ویکھیئی عشق دی منڈی وچ۔ بدنام ہو ویسیں ہٹ آ، تیں کوئی نہیں توڑ نبھا سڳݨی، سرعام ہو ویسیں ہٹ آ۔ اڄ کہیں دا کوئی نہ دنیا تے، گمنام ہو ویسیں ہٹ آ۔ ہتھ جوڑ کے منت عمران کریندئی، لیلام ہو ویسیں ہٹ آ۔ ثانی صاحب، کہ اڄیں دل دی حسرت دل اچ رکھ، کہیں موڑ تے پوری ہوسی۔ اڄیں دل دی حسرت دل اچ رکھ، کہیں موڑ تے پوری ہوسی۔ جیڑھی کیتی توڑ عمران نبھیساں، نہ یار ادھوری ہوسی۔ ایݙے وت وت سخت سوال نہ کر، او میری کائی مجبوری ہوسی۔ چلو ٹھیک ہے میری زندگی توں تیری خواہش ضروری ہوسی۔ میں تاں تیری یاد اچ قسم خدا دی ہنجوں روز وہا کے ٻہناں۔ چھل چھل کے دل دیاں زخماں نوں نت خون سکا کے ٻہناں۔ اسے آس تے زندگی پئی نبھدی، روح لالچے لا کے ٻہناں۔ کل سڄݨ عمران دے ہٹ آسن، نت قسماں چا کے ٻہناں۔ کہ پھل سوہݨے لڳدن ٻوٹیاں تے، ترٹ ونڄن تاں چس نہیں رہندی۔ پھل سوہݨے لڳدن ٻوٹیاں تے، ترٹ ونڄن تاں چس نہیں رہندی۔ کھوہ بخت اچ چلدے سوہݨے لڳدن، سک ونڄن تاں چس نہیں رہندی۔ انجے یار حلالی سنگتی وی، پھٹ ونڄن تاں چس نہیں رہندی۔ ہنجوں لڑھن عمران تاں سڄݨ دی سک اچ، مک ونڄن تاں چس نہیں رہندی۔ کہ ݙسو اڄ تائیں کہیں مسکین دے دل تے پٹی مہر وفا دی لائی نے؟ کیݙے بخت عروج تے تلدے رہ نے، کیتی کیڑھی کائی چنڳیائی نے؟ چھل سٹݨے زخم غریباں دے، رہی ذہن اچ اے وݙیائی نے۔ بھاویں نت پئے تیر عمران نوں مارو، میرا سڄݨ کڄاکی کائی نے۔ صاحب، کہ ݙس قاصد خط اچ کے لکھیے؟ قاصد آہدا وا بیمار دے ساہ کر تنگ لکھ۔ لکھ دل تے تیر وچھوڑیاں دے، ہسڑاں دی چھڑی ہوئی جنگ لکھ۔ وت لکھ عمران وفا اپݨی، غربت دے نبھدے ڈنگ لکھ۔ لکھ آخری سطر تے رب حافظ، ارمان توں لڑھدی ہنج لکھ۔ مہربانی۔ کہ اساں اپݨی غربت وچ رہے ہاں، بھاویں حال فقیراں ہاسے۔ تیرے سر دے کئی سر صدقے کیتے، بھاویں سڄݨ جاگیراں ناسے۔ نت ویکھے خواب توں آندے اکھیاں، بھاویں یار تعبیراں ناسے۔ تیری لوڑ تے وک عمران ڳئے ہاں، بھاویں تن تے لیراں ناسے۔ کہ تک جݙݨ وی پئی دروازے تے، تالے زنگ نال ڳلے ہوئے ݙٹھن۔ استاد رمضان صاحب، تک جݙݨ وی پئی دروازے تے، تالے زنگ نال ڳلے ہوئے ݙٹھن۔ لتھے اڄے نئیں طاق محبتاں دے، ساری زندگی ولے ہوئے ݙٹھن۔ تے جنہاں چائیاں قسماں توڑ دیاں، سنگ غیر دے رلے ہوئے ݙٹھن۔ تائیں چھوڑ کے ٹر عمران نوں ڳئے، ڈنگ سڄݨاں ڈھلے ہوئے ݙٹھن۔ جݙاں کہیں انسان دے ݙکھ نہیں سݨنے، ثانی صاحب، سکھ سڄݨ سݨاݨ دا کے فائدہ؟ جیندی زندگی خوشیاں وچ گزرے، اونوں نیر وہاݨ دا کے فائدہ؟ تے جیندے دل اچ قدر غریب دا نہیں، نبھے وقت دا ساہݨ دا کے فائدہ؟ جیں منت عمران دی نہیں منݨی، ہتھ پیرے لاݨ دا کے فائدہ؟ کہ ڳل وائے توں ٻاہلی قطعاً نہ کریے، جیݙے ٹھیک حالات پئے ہوون۔ ہتھ کدی نہیں رکھدے غربت وچ، جیݙے لڳدے رات پئے ہوون۔ استاد رمضان صاحب، کہ بزدل عمران تاں بزدل رہندن، بھاویں سڄݨ کڄاک پئے ہوون، کدی کم آ ویندن ٻالݨ دے، جیݙے کھوکھلے کاٹھ پئے ہوون۔ کہ ݙیوے ٻلن تاں چانݨ ہو نہیں ویندے، پچھاں ہٹسیں تاں ݙکھ مک ویسن۔ مدتاں توں چلدے کھوہ اکھیاں دے، دیدار کریسیں سک ویسن۔ جݙاں ولسیں وطن غریباں دے، سر ادب دی خاطر جھک ویسن۔ میرے ساہ عمران محتاج ہن تیرے، جݙاں حکم کریسیں رک ویسن۔ کہ تیرا خواب تاں اے تعبیر نہ سہی، تیرا خواب تاں اے تعبیر نہ سہی، سک دل اچ اے تیری دیر نہ سہی۔ تیری یاد ہی سہی اساں کملیاں نوں، اکھیں سامݨے او تصویر نہ سہی۔ تیرا پیار تاں اے چلو غربت سہی، اساں اجڑیاں دی جاگیر نہ سہی۔ تیرے مگر عمران میں رل مویاں، میں تے موت دا اے تقدیر نہ سہی۔ ہوئی اتنی وحشت دنیا تے، کل کرݨ آلے فیصلے جج رو پئے۔ سݨ سݨ مظلوم دی سسکیاں نوں، کجھ کل رو پئے، کجھ اڄ رو پئے۔ تے اکا مک عمران وفا ڳئی اے، بندے اپݨے دکھ توں گڄ رو پئے۔ میں تاں ٻک رنے اس ارماناں توں، او قسم خدا دی چھڄ رو پئے۔ والسلام۔